ассалому алайкум бинандаҳои азиз, барномаи тилиётии ахборро мустақиман аз телевизиони тоҷикистон манзури шумо менамоем. 13 сентябр асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳамоиши муқаддамотии даъвати глобалии саммити оянда ки аз ҷониби ҳамоҳангсозони он ҷумҳурии федеративии олмо ва ҷумҳурии Намибия дар доираи раванди омодагӣ ба саммити оянда баргузор гардид, ба таври онлайнӣ иштирок ва суханронӣ намуданд. Muhtaram Janobi Nangolo Mubumba, Presidenti Cumhuriyeti Namibia, Muhtaram Janobi Olaf Scholz, Kansleri Federali Alman, Muhtaram Janobi Antonio Guterres, Dabiri Kuli Sazmani Milali Muttahid, Khanumha va Janoban. Pesh az hama mekhoham با جمهوری نمیبیا و جمهوری فدراتیوی آلمان برای برگزاری این چهارمین مهم در روند آمادگی به سمیت آینده عرض سپاس نمایم. سمیت آینده نه تنها چهارمین نوبتی در روزنامه بین المللی بلکه فرصت مهمی برای عملهای دست جمعانه با مقصد حل مسائل گلوبالی می باشد. از آن باید جهت شکلگیری نظام بسیار قطبی با رعایت اصولهای زمینوی آیین‌نامه سازمان ملل متحد استفاده کرد. این همایش جهت تامین امنیت و ثبات در جهان امروزه و برای نسل‌های آینده امکانیت فراهم آورده با تشبثکاری بهر اقدام‌های سازنده و دستگیری همدیگر دعوت می‌نماید. باور دارم که در همبستگی ما می‌توانیم به نتیجه‌های مثبت نائل شویم. انتظار داریم که نتیجه‌های سمیت آینده امکانیت می‌دهند تا ما جد و جهد و تدبیرهایمان را جهت واکنش به مشکلات عمده زمان معاصر بخصوص مسائل روزمره رشد استوار کشورهای رو به ترقی، کم ترقی و جزیروی معین و هم آهنگ سازیم. با نزدیک شدن این همایش مهم من از همه سران دولت‌های جهان دعوت به عمل می‌آورم که در سمیتی در پیش ایستاده اشتراک نموده در تصمیم و قرارهایی که قبول خواهیم کرد سهمی بواسطه خود را گذارند. ما باید به خاطر حل مشکلات روز افزون زمان معاصر از جمله تغییریابی اقلیم، گرمشوی بی‌سابقه، خشکسالی‌های پی در پی، افزایش آفت‌های طبیعی، کاهش ذخیره‌های آب و آذوقه، اینچنین تأمین بهداشت و صحتی عامه متحد شویم. نارسایی آب بخصوص و سطح نیکو احوالی میلیاردها آدمان در سراسر جهان تهدید کرده همچون مانع بنیادی در راه رشد استوار باقی میماند. ما را ضرور است که تا به این مسئله اولویت دهیم و در راه تأمین دسترسی عادلانه به این منبع گرانبها برای تطبیق هدف‌های سازنده اهل بشر تلاش ورزیم. من از سران دولت‌ها و حکومت‌ها دعوت می‌کنم که در قبول و تطبیق سند نهایی سمیت آینده یعنی دعوت گلوبالی برای عمل سهمی موثر گذارند. اجرای عهده‌داری‌های به ذمه گرفته ما
در تأمین آینده درخشان انسانیت نقشی مهم خواهد بازید. در همکاری مشترک و حسن تفاهم ما می توانیم به روند تأمین صلح و ثبات و رشد استوار در سراسر جهان تکانی مثبت بخشیم. از توجهتان سپاسگزارم. 13 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در مرکز ناحیه رشت شهرک غرب بعد از نوسازی میدان پرچم و نشان دولتی را به استفاده دادند. 13 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در مرکز ناحیه رشت شهرک غرب بعد از نوسازی میدان پرچم و نشان دولتی را به استفاده دادند. برای پرافشانی پرچم دولتی و قامت افراختن نشان دولتی در مرکز شهرک غرب 2320 متر مربع زمین جدا گردیده است. کارهای ساختمانی ماه اکتبر سال گذشته آغاز گردیده بود. میدان پرچم و نشان دولتی در شفت بینای ماموری مقامات اجرایی حاکمیت دولتی بنیاد گردیده است. بلندی پایه پرچم 45 متر را تشکیل داده، درازی متای آن 14 متر و پهناییش به 7 متر برابر است. نشان دولتی در بلندی 24 متر قامت افراخته است. این دو مقدسات ملی در مرکز شهرک غرب بسا دقت جلب کننده به نظر می رسد. مساحت قریب 2000 متر مربع در اینجا سفالت پوش گردیده برای گشت و گذار ساکنان شرایط مساعد مهیا می باشد. در اطراف پرچم و نشان دولتی چراغک های زیبایی روشنی دهنده نصب شده است. در برابر بنیاد میدان پرچم و نشان دولتی همچنین بینای مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه از تعمیر جاری برآورده شد. پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به کارهای انجام داده ساختمانچان بهای بلند داده مسئولان را به وسعت بخشیدن کارهای سازندگی و آبادانی هدایت نمودند. باعث خرسندی است که با ابتکار اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان بخشیده به 33 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در ناحیه رشت
майдони парчам ифтитоҳ гардид ки бори дигар ҳуввияти миллӣ арш гузоштан ба арзишҳои миллиро нишон медиҳад. парчам рамзи худшиносӣ, ифтихори миллӣ, худогоҳӣ ва ҳуввияти ҳар як мардуми тоҷик аст ва на танҳо мардуми тоҷик, балки тоҷикони дунё мебошад. мо ифтихор аз ин ватан дорем. мо ифтихор аз пешвои миллат дорем. бахшида ба 33-умин истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон имрӯз дар ноҳияи Рашт бо иштироки асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон майдони нишон ва парчами ҷумҳурии Тоҷикистон ба истифода дода шуданд ки ин як тӯҳфае аз ҷониби пешвои муаззами миллат дар арафаи таҷлили ҷашни 33-умин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон барои мардуми Раштонзамин мебошад. мо мардуми Раштонзамин сиёсати хиратмандонаи пешвои муаззами миллатро ҳамаҷониба дастгирӣ намуда баҳри ободии ватан, баҳри пешрафт, шукуфоии ватани азизамон ҳамеша саҳмгузор мебошем. 13 сентябр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ноҳияи Рашт бинои маркази саломатӣ, беморхонаи марказии дуошиёна ва маркази ташхису табобатии сеошиёнаро пас аз сохтмон ва навсозии биноҳои мавҷуда мавриди истифода қарор доданд. 13 сентябр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ноҳияи Рашт бинои марказии саломатӣ, беморхонаи марказии дуошиёна ва маркази ташхису табобатии сеошиёнаро пас аз сохтмон ва навсозии биноҳои мавҷуда мавриди истифода қарор доданд. сохтмону аз навсозӣ ва воридоти таҷҳизотҳои муосири тиббӣ, нақлиётҳои тиббӣ, доруворӣ ва дигар лавозимотҳои тиббӣ барои сатҳу сифати ташхису табобат ва дастрасии аҳолиро ба хизматрасониҳои тиббӣ хубтару беҳтар менамояд. барои дастгириҳои пайдарпар ба сарвари давлат миннатдории худро баён карда барои ватан ва миллати худ содиқона хизмат намояд. ба пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон иттилоъ дода шуд ки сохтмону навсозии биноҳои беморхонаи марказӣ дар доираи лоиҳаи инвеститсионии давлатӣ бо харҷи 90 миллион сомонӣ маблағҳои дохилӣ ва гранти хориҷӣ анҷом дода шудааст. бинои хуштару замонавии маркази модару кӯдаки дар беморхонаи марказии ноҳияи Рашт бо иштироки бевоситаи пешвои маҳбубамон мавриди истифода қарор гирифт, масъулияти мо табибонро дучанд боло мебардорад. зеро сиҳатии модару кӯдак боиси устувории оила мегардад. дар ноҳияи Рашт пештар хизматрасонии трансфузионӣ ҳамчун як ҳуҷраи нигоҳдории ҷузъҳои хуни донорӣ фаъолият мекард. айни замон бо тарҳи замонавӣ ҷавобгоҳ ба стандартҳои ҷаҳонӣ бо дар назар дошти дар амал татбиқ намудани технологияи инноватсионӣ як филиали замонавӣ таъсис дода шудааст ки ба минтақаи водии Рашт дар ҳолати зарурӣ ба ҷузъҳои хуни донорӣ бисёр саривақтӣ аст. дар ин биноҳо шӯъбаҳои гуногуни ташхисиву табобатӣ аз ҷумла таваллудхонаи муосир бо навтарин техникаву таҷҳизот ҷойгир шудааст ки дар маҷмӯъ дорои 188 кати хоб мебошад. маркази ташхису табобатӣ аз шӯъбаҳои қабул, ёрии фаврии тиббӣ, ташхисӣ, озмоишгоҳ, шӯъбаи ҷарроҳӣ, таваллуд, шӯъбаи акушерӣ, кӯдакона, калонсолон ва табобати интенсивӣ бо иқтидори 60 кати бистарӣ иборат мебошад. ин марказ на танҳо ба мардуми ноҳияи Рашт, балки ба тамоми мардуми минтақаи Рашт хизмати ташхисиву табобатӣ мерасонад. ин тӯҳфаи беназири асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти маҳбуби кишвар Эмомалӣ Раҳмон мо табибон, кормандони соҳаи тандурустии ноҳияро водор месозад ки бо роҳҳои такмили ихтисос, таҷрибаомӯзӣ дар маркази ҷумҳурӣ, дар хориҷи кишвар донишу малакаи худро баланд бардошта, хизматрасонии тиббиро дар як сатҳи баланд мо хоҳем қарор дод. дар доираи амалишавии лоиҳа навсозии шабакаҳои оби нӯшокӣ, корезӣ, гармидиҳӣ, ҳавотозакунӣ, барқ ва сохтмони иншоот барои истеҳсоли гази табобатӣ ё худ оксиген ба анҷом расонида шудааст. ман дар соли 2014 таърифи квотаи президентӣ ба донишгоҳи давлатии тиббии Тоҷикистон дохил шуда дар соли 2020 донишгоҳи тиббиро хатм намуда аз 2020 то ин ҷониб дар беморхонаи минтақавии марказии Рашт кору фаъолият карда истодам. дар доираи лоиҳаи мазкур иншоот бо мебел ва асбобу таҷҳизоти муосири тиббӣ муҷаҳҳаз гардидааст. дар дораи лоиҳати хизматрасонии маҷмӯӣ ба модару кӯдак маркази саломатии ноҳия аз навсозӣ карда шуда бо таҷҳизотҳои замонавӣ ҷозонида шуд. бинои мазкур аз ду ошония ва
таххона иборат мебошад. боварии комил дорем ки бо мавриди истифода қарор гирифтани бинои мазкур сифати хизматрасонии тиббӣ беҳтар гардида ки ин ба устувор нигоҳ доштани саломатии аҳолӣ мусоидат менамояд. ба пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон иттилоъ доданд ки корҳои сохтмонӣ дар ин иншоот моҳи августи соли 2022 оғоз гардида аз ҷониби пудратчӣ ширкати сохтмонии ҷамъияти саҳомии кушодаи Тоҷикгидроэлектромонтаж бо сатҳу сифати баланд ба анҷом расонида шудааст. дар доираи сохтмон зиёда аз 300 нафар кормандон ба ҷои кор таъмин шуданд. сохтем бинои гази табобатӣ. дар биноҳои сохташуда ва таъмиршуда мо системаи нав барои ҳаводиҳӣ ва гармидиҳанда таъмин кардем. яъне дар ҳолати хунукии зимистон системаи мо гармӣ медиҳанд ва дар ҳолати гармӣ ҳаводиҳии салқин. дар гирду атрофи биноҳо мо ободонӣ кардем, дарахт шинондаем, арҷазо, сабза ва гулзор шинондаем. ҷои суҳбат карда барои одамоне ки интизор ҳастанд ҳамроҳошона. президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон ба корҳои сохтмонӣ ва таъмиру навсозии иншоот баҳои баланд дода табибонро ба сифатнок анҷом додани рисолати касбии худ ҳидоят намуданд. 13 сентябр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ноҳияи Рашт бо ятимон суҳбат намуда бо тақдими тӯҳфаҳои арзишманд хотири ҳар яки онҳоро шод гардониданд. 13 сентябр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ноҳияи Рашт бо ятимон суҳбат намуда бо тақдими тӯҳфаҳои арзишманд хотири ҳар яки онҳоро шод гардониданд. тӯҳфаҳои арзишманди сарвари давлат ба 38 нафар ятим ки 18 нафарашон ятими кул ва 9 каси онҳо духтарон мебошанд аз либоси мактабӣ ва миллӣ барои духтарон, пойафзол, ҷузвдон, аёниятҳои хониш ва маблағи пулӣ иборат аст. ما افتخار میکنیم که امروز جناب عالی به منطقه رشت قدم رنجه کردن. ضمن سفرشون در بینای نو بنیادی که ما ساختیم با یتیمان صحبت صمیمی کردن. یتیمان بسیار از این رو بلند میشوند، خودشون به پدر و به پرستار حس نمیکنند. با گرفتن تحفه‌های ارزشمند و خاطره‌ای و صحبت آزاد و صمیمی آنها بار دیگر احساس نمودند که پیشوای ملت محترم امامعلی رحمان در راه زندگی بهترین پشتیبان و دستگیر و مددگار یتیمان هستند. از این خاطر هر یکی آنها با خوشنودی ابراز نمودند که فرزندان خوشبخت زمان صاحب استقلالی اند و در وطن زندگی میکنند که با توجه و دستگیری رهبر دولت پیوسته تحت توجه و غمخواری قرار دارند. миннатдории худро ба муҳтарам ҷаноби олӣ мерасонам ки барои мо ҷавонони имрӯзу фардои миллат чунин кишвари озоду осоишта муҳайё кардааст. باید قید نمود که سرور دولت ضمن هر یک سفر کاریشان به شهر و ناحیه‌های کشور با یتیمان و بی‌پرستاران ملاقات صمیمی انجام داده با وضع زندگی آنها از نزدیک شناس می‌شوند. خواهید که زندگی با برکت داشته باشید، پس کسی محتاجی نکشید. برای فقط از شما طلب که خوانید. اگر خوانید، سواد دانش بلند داشته باشید، زبان‌های خارجی را دانید، تکنولوژی اطلاعاتی را اسکوب کنید، متخصصی وزیر شوید، همه چی پیدا میشه. غمخواری به یتیمان و بی‌پرستاران و فرزندان عائله‌های کم‌بضاعت در سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان جایگاه خاصه داشته برای بهتر نمودن شرایط مساعد زندگی و تحصیل آنها پیوسته تدبیرهای ضروری اندیشیده می‌شود. ما جوانان پیوسته برای آباد و آبادانی گردانیدن کشور عزیزمان کوشش می‌نماییم. президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон зимни суҳбати самимию падарона бо ятимону бепарастороне ки бо амри тақдир аз падару модар маҳрум мондаанд такроран таъкид доштанд ки онҳоро ҳеҷ гоҳ танҳо намемонанд ва то ба ҳаёти мустақилона қадам ниҳоданашон раҳнамоӣ мекунанд. ҷавобан ба ин ҳама таваҷҷӯҳу дастгириҳо ятимон ваъда доданд ки бо истифода аз шароиту имкониятҳои мусоиди барояшон фароҳам шуда савияи дониши хешро боз ҳам баланд бардошта дар озмунҳо фаъолона ширкат менамоянд ва шарафи тоҷикистонро ҳифз мекунанд.
13 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در دهه پوجه پایان جماعت دهاتی باقی رحیمزاده ناحیه رشت بینای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 54 را مورد استفاده قرار دادند. 13 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در دهه پوجه پایان جماعت دهاتی باقی رحیمزاده ناحیه رشت بینای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 54 را مورد استفاده قرار دادند. اینا فرزنداتم؟ اینا فرزندام. اونوای نمیره رسیمه 105 نمیره دارم. 44 تا عویره دارم. از قزم برای همین کشونه مکتب اومده است. چرا؟ کاری ثواب کردیم. فهمیدید؟ همتون کاری ثواب کردیم. 100 سالها دوام میکنند رحمت. این کاری ثواب. این کاری خیر. بعد 11 سال از اینجا یک انسانی کامل میبرد. شریعت هم همین میگه. تاجیکی که ذره اینا اگه ناموس داشته باشه، ذره قطره خون تاجیکی داشته باشه، باید برای وطنش، برای پیشرفت دولت و ترقیات کشورش و سطح صفتی زندگی ملتی تاجیک سهمزا باشه. میگم رحمت با پدر و مادر هر اویله در کسی. این از تربیه پدر و مادر وابستگی دارد. های آینده فرزنداشون کردن حرمت پگه فرزنداشون خوب شما میبینن. همین با سپارش دستور شما همین چه کار شما فری من تیار. اینجا میترک های زیبا است. هم برای خارجی هم برای خودمون. با سوژلا کنیم بود هوا اینجا در فصل تابستان خوبتر است. محترم جلالی جوازاده غیور از جماعت دهاتی تکوبه در دوره 50 میلیون برای خوانندگان مؤسسه تعلیمی به چنین شکل آماده نموده است. همزمان میدانچه ورزشی 17 کیلومتر خط آبی نوشابه برای مردم کشیده است. راه هم فرش کرده است. باید جگه فرزنداشون سلامت باشه. رحمت. ایراداری ما را قبول نه کاری ثواب و خیر میشن. از اون چیزایی که ظاهر پرستی می 1000 مرتبه این مرتبهش بالاتر است. انشاءات نوی ساحه معارف از 2 آشیانه و تخانه عبارت بوده. من بعد 780 خواننده میتوانند در 2 بست در سیمخانه‌های زمانوی آن تحصیل نمایند. سرور دولت محترم امامعلی رحمان با شرایط مهیا شده بهای بلند داده نورسان را برای استفاده با ثمر از امکانیت معاصر تعلیمی، تحصیل نمونوی و دوست داشتن وطن هدایت کردند. کارهای سازندگی و بنیادکاری بخشیده به 33 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان به منفعت خلق و ملت ادامه دارد. در طول این سالها کشور ما به یک قطار دستاوردها نائل گردید. استقلالیت کشور دستاورد بزرگ پیشوای معظم ملت است. مثل این صلح و وحدت به کشور ما سازندگی و بنیادکاری آورد و ما صاحب چنین مکتب زیبا گشتیم. ما یک وطن داریم که نامش تاجیکستان می باشد. امروز شکرگزار از آن هستیم که زیر راهنمایی و سرپرستی پیشوای معظم ملت هستیم. بینای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 54 در دایره آمادگی‌ها به جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان و هدایت‌های پیشوای ملت با تشبث ساکن ناحیه رشت محیب باباجانوف ساخته شده است. با شرافت استقلال دولتی در زمینه دستگیری‌های پیوسته سرور دولت امروز هر یک ساکن جمهوری از جمله نمایندگان بخش خصوصی کوشش دارند که در تطبیق سیاست اجتماعی حکومت کشور و آینده درخشان نسل نورس سهمگزار باشند. من شکرانه استقلال، شکرانه صلاح را میکنم که در چنین مملکتی آرام و تنگ زندگی به سر برده ایستادیم. ما با همراهی فرزندانم به خلاصه آمدیم که باید یک مکتب تحصیلاتی همگانی به طلبات بین المللی جوگو بسازیم به بهره برداری سپاریم. سرور دولت در سخنرانیش میگوید که مستحکمی پایه دولت ما اگر فکر کنیم رو به معارف بیاریم. همه این آبادی ها، همه این سازکاری ها و چقدر راه ها، چقدر نقب ها، چقدر مکتب های بلند آشنا در دوشنبه، خانه های علمی در زیر پرتوی راهبری اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت شده ایستاده است.
бинои муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 54 дар асоси лоиҳаи муосир мутобиқ ба талаботи байналмилалӣ сохта шуда хонандагон метавонанд дар синфхонаҳои фанҳои химия, физика, биология, технологияи иттилоотӣ ва дигар синфхонаҳо илмҳои дақиқ омӯзанд. дар синфхонаи технология хонандагон бо истифода аз имконияти ҳозиразамон ҳунарҳои гуногунро аз овони мактабӣ аз худ мекунанд. инчунин барои омӯзиши касби дузандагӣ ва ҳунари пазандагӣ синфхонаҳои алоҳида барои духтарон пешбинӣ шудааст. дар таххонаи муассиса барои ба тамрини бадан машғул шудани хонандагон толори варзишӣ сохта шудааст. ҳамзамон ҷавонону наврасон имкон доранд ки дар назди муассиса дар майдончаи варзишӣ ба машқ машғул шаванд. устод айнӣ дар яке аз шеърпораҳои худ фармудааст ки бемактабонро набват ҳаёте об аст мактаб, нон аст мактаб. агар мактаб, агар муассиса обу нон ки бошад, бояд мо ҳамагон бояд хурду бузург пиру барно аз домани мактаб бояд ки чанг занем, зеро ки ояндаи мо аз мактаб вобастагӣ дорад. давра ба давра алахусус дар моҳи июн 40% музди маоши кормандони соҳаи маориф баланд бардошта шуд. мо омӯзгоронро лозим меояд ки ба таълиму тарбияи насли наврас боз ҳам сидқан камар бубандем. бояд ки мо ба дилсӯзии ҷаноби олӣ дилсӯзона ҷавоб гардонем. ما نسل آینده ساز ملت از افتتاح این بینای زمانوی خرسند و شادمان گردیده برای چنین مکتب زیبا و زمانوی که دارای تمام تجهیزات دانش آموزی است از راهبر دولت سپاسگزاریم. масоати умумии ҳудуди бинои муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 54 1.5 гектарро ташкил намуда саҳни муассиса чароғону сабзкорӣ шуда дар он мутобиқ ба талабот барои фароғати таълимгирандагон имконият фароҳам гардидааст. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон ба иқдоми соҳибкорони ватандӯст баҳои баланд дода омӯзгоронро ба истифодаи самарабахш аз имконияти мавҷуда ва дар рӯҳияи худшиносӣ ба камол расонидани наврасон ҳидоят намуданд. имсол ба хотири баланд бардоштани сифати таълими забони англисӣ дар ноҳияи рашт 15 нафар омӯзгорони ҷавон аз дигар шаҳру ноҳияҳои кишвар ҷалб карда шуданд. زاده نویش کوشم ختم کننده دانشگاه دولتی شهر خاروق به نام مایانشاه نظر شایب می باشم و در این مؤسسه به حیث آموزگار کار و فعالیت می نمایم. امروز در ناحیه رشت یک بینای زمانوی، یک مؤسسه زمانوی به استفاده داده شد و ما آموزگاران از این شرایط های بلند استفاده نموده خوانندگان رو در روحیه خویشتن‌شناسی تربیت می نماییم. با راهنمایی سرور دولت محترم امامعلی رحمان صاحبکار محیب باباجانوف در کارهای آبادانی ناحیه رشت از جمله بنیاد راه و پلها، مؤسسه‌های تعلیمی، آوردن آب نوشاکی سهمگذاری نموده است. راه دهه پاجه پایان با درازی زیاده از 5 کیلومتر نیز از جانب آنها اسفالت پوش کرده شده است. با شرافت همین استقلالیت صاحبکارای وطنی همین راه دهه پاجه از راه کلان تا دهه پاجه پایان اسفالت پوش کرده شد. پیش ما همین شرایط راه مو بس تنقیسی میکشیدیم. راه معده بود، رفت آمدی مردم به کمتر دشوارتر بود. حاضر اسفالت پوش کرده شد. همزمان صاحبکاران با هدایت سرور دولت محترم امامعلی رحمان عهدهداری گرفتند که توسط بنیاد مهمانخانه و آسایشگاه‌ها در رشد ساحه سیاحی در ناحیه رشت از جمله در دره آوازه‌دار کمراب سهمگذار می‌شوند. 13 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان بینای جماعت دهاتی باقی رحیمزاده ناحیه رشت را به استفاده دادند. 13 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان بینای جماعت دهاتی باقی رحیمزاده ناحیه رشت را به استفاده دادند. ضمن شناسایی اطلاع داده شد که بینای جماعت دهاتی باقی رحیمزاده از 2 آشیانه عبارت بوده برای کارمندان در حجره‌های برهوا شرایط فراهم آورده شده است. اینچنین بینا دارای تالار برهوا برای گذراندن چاره‌بینی‌های گوناگون میباشد. کارهای ساختمانی در بینای جماعت دهاتی باقی رحیمزاده ماه می سال 2023 آغاز گردیده با مبلغ‌گذاری مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه رشت به انجام رسانیده شده است. بنیاد چنین بینای خوش‌طرح و زمانوی امکان می‌دهد که به کارافتادگان خدمت‌رسانی در سطح بلند انجام داده شود. پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان فراهمشوی شرایط را در سطح محل برای پیشرفت کار مهم ارزیابی نموده کارگران و متخصصان را به اجرای با صفت عهده‌داری‌های خدمتی هدایت نمودند.
امروز با اشتراک اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان بینای نوی جماعت دهات باقی رحمزاده را به استفاده دادند. ما اهل جماعتیان مینداری خود را به اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت میرسونیم که چونین در روز استقلالیت به ما این خیل بینای زمانه را توفیق کرد. در همین شرایط خوب کار و فعالیت خود را در سطح بلند براه میمونیم. همزمان در نزد اداره جماعت آثارخانه شاعر باقی رحیمزاده بنیاد شده، نیم پیکره او گذاشته شده است که هر یک نفر میتواند با نمونه اشعار و زندگی نامه شاعر زنده‌یاد شناس شود. توجه به نمایندگان اهل علم و ادب از سیاست سازنده و فرهنگ پرورانه رهبر دولت منشأ گرفته برای معرفی بیشتر ایجادیات و روزگار عبرت بخش فرزندان برومند ملت تاجیک مساعدت میکند. 13 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان در ناحیه رشت بعد با استفاده دادن یک قطار انشاءات در تانتنه جشنی با افتخار 33مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان اشتراک و سخنرانی نمودند. Президенти Ҷумҳурии Тоҷикистон, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон تشکر. همدیاران عزیز، کل ساکنان ناحیه رشت و همه شما حاضرین گرامی را به افتخار جشن 33مین سالگرد استقلال دولتی تاجیکستان عزیزمان صمیمانه تبریک میگویم. استقلال و آزادی برای ما نعمتی عزیزترین زندگی و ثروتی مقدسترین می باشد که از برکت آن امروز هر یک فرد تاجیکستان آرام و آسوده و شرایط و امکانیت کار و فعالیت سازنده و آبادگرانه دارد. ما در چند روزی سفر کاری خود بر علا مشاهده کردیم که ساکنان وانگ ناوسی وادی رشت از جمله ناحیه رشت برای سزاوار استقبال نمودن این جشن مقدس و بزرگ کارهای نظررس آبادانی و سازندگی را به راه ماندند. باعث خوشنودی است که از ابتدای آمادگی به تجلیل باشکوه جشن صاحب استقلالی مملکت در حیات مردم کشور یک مرحله روبلندی بی سابقه آغاز گردیده و خرد و بزرگ تاجیکستان در راه باز هم آباد و پیشرفته گردانیدن وطن عزیزمان الهام و نیروی تازه می باشد. با اعتماد کامل ابراز می دارم که در آینده نزدیک با دستگیری حکومت مملکت و زحمت صادقانه مردم وطن عزیز ما از جمله ناحیه‌های وادی رشت نسبت به امروز آباد و زیبا و شرایط زندگی هر یک عائله باز هم بهتر می گردد. ما در جریان سفر کاری به ناحیه‌های وادی از جمله ناحیه رشت در مراسم افتتاح ده‌ها انشاءات اجتماعی اقتصادی، بناهای تعلیمی زمانوی،
مؤسسه‌های معاصری خدمت‌رسانی طبی، بناهای معموری و استقامتی و مرکزهای تجارتی و خدمت‌رسانی شرکت نمودیم. امروز علاوه به انشاءات نوبنیاد ذکر شده در مرکز ناحیه رشت میدان نشان و پرچم دولتی افتتاح گردید که مرکز ناحیه را خیلی آباد و زیبا گردانیده است. خاطر نشان می نمایم که در بنیاد انشاءات جشنی صاحبکاران باننگ ناموس و ساکنان وطن دوست ناحیه سهم نظرت داشتند که به همه آنها منتداری صمیمی بیان می نمایم. طبق نقشه کارهای آبادانی و بنیادکاری به افتخار جشن 35 سالگی استقلال دولتی در ناحیه رشت بنیاد و تجدید 307 انشاءات تعیینات گوناگون به نقشه گرفته شده تا امروز کارها در 131 انشاءات به انجام رسانیده شدند که 43% نقشه را تشکیل می‌دهد. ضرور است که کارها را در انشاءات باقی مانده وسعت بخشیده به استفاده دادن آنها در مهلت‌های مقرر گردیده و با صفت بلند تأمین کرده شوند. برای تأمین نمودن رشد اجتماعی و اقتصادی ناحیه در زمان صاحب استقلالی بیش از 2.7 میلیارد سامانی از جمله از بودجه دولتی 1 میلیارد سامانی روانه گردیده است. علاوه بر این در حدود ناحیه 25 لایحه سرمایه‌گذاری دولتی با مبلغ 500 میلیون سامانی به انجام رسیده. تطبیق باز 6 لایحه ادامه دارد که در دایره آنها تا امروز 123 میلیون سامانی از خود کرده شده است. حالا یکی از لایحه‌های کلانترین برای ناحیه‌های وادی رشت بنیاد راه راغون آبیگرد نورآباد تطبیق شده ایستاده است که شاهراهی بین‌المللی بوده بنیاد آن مطابق به طلبات معیارهای معاصر جهانی عملی می‌گردد. در دایره لایحه مذکور تا آخر سال 86 کیلومتر راه با معیارهای جهانی و با ارزش عمومی 4.3 میلیارد سامانی بنیاد و به استفاده داده می شود. به استفاده دادن این راه حمل و نقل بی‌ممانعت مال و محصولات و رفت آمد مسافران را بین ناحیه‌های وادی رشت و مرکز کشور در 4 فصل سال تأمین کرده بر رشد استحصالات و خدمت رسانی بخصوص سیاحی، افزایش صادرات محصولات و تأسیس جاهای نو کاری تکانی جدی می باشد. در برنامه رشد اجتماعی و اقتصادی ناحیه رشت برای سالهای 2021 و 2025 عملی سازی 256 لایحه با مبلغ 393 میلیون سامانی پیش بینی گردیده کارها در 202 لایحه به انجام رسانیده شدند که 79% نقشه برنامه را تشکیل می‌دهد. این البته خیلی کار خوب است. برابریت ناحیه ضرور است که در همکاری با وزارت اداره‌ها و با جلب بخش خصوصی اجرای لایحه‌های باقی مانده برنامه را در مهلت‌های مقرر گردیده تأمین نمایند. برای باز هم بهتر تأمین نمودن اهالی و کارخانه‌های ناحیه رشت با نیروی برق تا امروز 2 نیروگاه برقی آبی با مبلغ 46 میلیون سامانی ساخته به استفاده داده شده است. همزمان با این در ناحیه تطبیق ناحیه جاری نمودن نظام الکترونی نظارت و به حسابگیری نیروی برق با مبلغ 42 میلیون سامانی پیش بینی گردیده است که با بلند برداشتن صفت تأمینات برق و کم کردن تلفات آن مساعدت می‌نماید. در 15 سال اخیر با اهالی ناحیه 811 گکتار زمینی نزدیاولگی جدا گردیده، زیاده از 3,500 عائله با قطعه زمینی نزدیاولگی تأمین شده است.
نایه رشت یکی از نایه‌هایی میباشد که در سمت کشاورزی امکانیت و ذخیره‌های زیاد، دهقانان اصیل صاحب تجربه و عموما مردم زحمتکش دارد. نشان دهنده‌های در زمان صاحب استقلالی به دست آورده کشاورزان و اهالی نایه گواهی این گفته ها می باشد. حاضرین گرامی، ساحه معارف یکی از ساحه‌های مهم و افضل‌الناک سیاست حکومت مملکت به شمار رفتند. با آن همچون زمینه استراتژی رشد نیروی انسانی و عامل مهمترین رشد دولت و جامعه اعتبار جدی داده می شود. در دوام سالهای صاحب استقلالی در ناحیه رشت 125 بینای نوین تعلیمی برای بیش از 23,000 خواننده ساخته به استفاده داده شده است. من خوب در یاد دارم زمان اولی سفر کاریم به ناحیه کودکان در وگان ها بودند، تعلیم می گرفتند. کودکان و نورسان ما در ناحیه رشت حتی در خانه های استقامتی تحصیل می کردند. 125 مؤسسه تعلیمی در یک ناحیه بنیاد کردن این کاری آسان نبود و حالا هم بنیاد کردن ما در کار. اینچنین در سال جاری با 13 بینای نوی مؤسسه تعلیمی و بینای اضافی در نزد مؤسسه تعلیمی برای 5350 خواننده به استفاده سپرده می شود. در جریان سفر کاری امروزه ما 4 بینای نوی مؤسسه تعلیمی برای 2000 خواننده به استفاده داده شد. با مقصد آماده نمودن کادرهای بلند احساس برای ساحه‌های اجتماعی و اقتصادی ناحیه رشت. کشور طبق کارت پرزیدنتی 573 عمومی 3 نفر دختران با مؤسسه‌های تحصیلات عالی کشور قبول گردیدند. برای به تحصیلات عالی کسبی بیشتر فرا گرفتن جوانان ناحیه‌های منطقه رشت محض در زمان صاحب استقلالی کشور سال 1992 در شهرک نوآباد فیلیال دانشگاه دولتی آموزگاری تاجیکستان تشکیل گردید. سال 2013 در ناحیه دانشکده آموزگاری تاجیکستان تأسیس داده شد که حالا در آن 2500 نفر دانشجویان در شرایط و امکانیت‌های بهترین تحصیل کرده ایستادند. با وجود این ضرور است که رهبریت ناحیه یکجا با وزارت مالی و این همکاری را با بخش خصوصی وسعت بخشیده جهت جلب سرمایه برای بنیاد مؤسسه‌های تعلیمی از جمله مؤسسه‌های تا مکتبی و حل دیگر مشکلات موجوده ساحه چاره‌های ضروری اندیشید. امروز ما در ناحیه بینای نوی مرکزی خدمترسانی مادر کودک را که با تجهیزات طبی معاصر مجهز گردانیده شده است به استفاده سپاریم. اینچنین بناهای بیمارخانه مرکزی و مؤسسه کمک اولیه طبی و سانیتری ناحیه بعد از تعمیر و از نوسازی با مبلغ 90 میلیون سومانی مورد بهره برداری قرار داده شدند. انشاءات ذکر شده از جانب حکومت مملکت با مبلغ زیاده از 100 میلیون سومانی بنیاد و از نوسازی گردیدند. در برابر این تاکید می‌نمایم که در نهایت تا حال نارسایی متخصصان بلندساز طبی مشاهده می‌گردد و این مسئله باید هرچه زودتر برطرف کرده شود. هموطنان عزیز، جشن استقلال دولتی جشن هر یک فردی با ننگ و ناموس و هر یک شخصی وطن دوست و وطندار می باشد. برای استقبال سزاوار این جشن بزرگ تاریخی مردم شرفمند ناحیه رشت در عملی نمودن کارهای زیاد آبادانی و بنیادکاری دیار خود و وطن عزیزمان تاجیکستان سهمی ارزنده گذاشتند که برای انجام این عملهای نیک و همه آنها منتداری صمیمی بیان می‌نمایم. هموطنان عزیز،
ما امروز در یک جای دوردست کوهستان وطن ما قرار داشتیم در قسمت جماعت نوآباد در یک دهه دوردست یک مؤسسه نوی تعلیمی که از جانب یک قهرمان ملت محیط باباجان با همراهی 7 فرزندش یک مؤسسه تعلیمی زمانوی خیلی با طرح زیبا ساخته است برای 1240 خواننده با شرایط درجه عالی در خود همین دهه 300 عائله زندگی میکند. آنها در سالهای نزدیک یک مؤسسه زمانوی نوی تا مکتبی برای 300 کودک بنیاد میکنند و به استفاده میدهند. احسن. فرزند دیگرش را بنیاد کرده ایستاده است که قسمت دیههای جماعت دیهات نوآباد و جماعت باقی رحیمزاده و دیگر دیههای محله را بعد شهرهای دوشنبه، رشت، نورآباد، لشت پیوست کنند. 40 کیلومتر مسافت را خودشان ساخته ایستادند. حساب خودشان با سطح بین المللی. چگونه ما رحمت نگوییم با چنین پدر با چنین مادر که چنین فرزند را تربیه کرده به وایه رساندند و برای پیشرفت و آبادی دولت وطن عزیزشان زحمت میکشند. از ناحیه رشت صاحبکاران خیلی موفق در کشورهای خارجی کار و فعالیت زندگی میکنند. بیایند زمین گیرند، تکنولوژی بیارند، اقلا کارخانه کرد استحصالی مهیا کنند، در زادگاهشان کارکرد محصولات مخصوصا میوه و سبزیجات، عسل، گیاه شفا بخش خیلی زیاد است امکانیت ها. وطن یکی است. ما باید تماشابین از دور نباشیم. کوشش کنیم ذره هم باشد خدمت کنیم، حصه‌گزار باشیم برای پیشرفت و آبادی این وطنی اجدادی. من مقایسه میکنم سفرهای اولین خود را به ناحیه‌های وادی رشت به یک دهه مانند بودند. امروز مرکز ناحیه رشت به یک شهرک زمانوی تبدیل یافته است. لیکن باز هم آباد کرده مونده. ما برای خودمان آباد میکنیم، برای فرزندان خود، برای نبیره‌های خود، ابیره‌های خود، برای نورسان جوانان امروزه که با آنها یک ملک آباد، یک وطن آباد میراث گذاریم بعد سری خود. همین از دولت داره. من باوری کامل دارم تاجران صاحبکاران از وادی رشت ننگ و ناموس دارند. فرزندان خیلی اصیل هستند. برای پیشرفت و آبادی وطن خود نیز حصه‌گزار میشوند. ما و شما باید کارهای آبادانه را وسعت بیشتر بخشیم و در خاطر داشته باشیم که آبادی وطن از خانه و در هر یکی ما آغاز میشود. ما تاجیکان تجربه دیرینه اجدادمان را برای تازه و آزاده و آباد و زیبا نگاه داشتن کوچه و خیابان، محل زیست، دیه و شهرک و دیار خود باید همیشه رعایت نماییم. همچنین که امروز کردیم در 5 تا ناحیه. این در فرهنگ ما شماست. ملت تاجیک ملت فرهنگی است. این معنای خیلی بلند را دارد. یعنی ملت وقتی فرهنگی است، آن همون تازه و آزاده کاری از خانه کاشانه خودمان سر کرده کوچه و محل و شهر و دیه خود را آباد کردن است. تازه و آزاده نگاه داشتن است. بسیار خوب. انا همین انعنه را نگاه داشتنمان در کار. آبادی تاجیکستان هر یک عائله به نقشه گیرید. در 1 سال نمیشه، در 4 سال، 5 سال، 6 سال، نوبت به نوبت خانه و در خودتان از نو بنیاد کنید، سازید، آباد کنید. اگر هر یک عائله خانه و در خودش بنیاد کند و سازد با طرح زمانوی برای خودش، برای فرزندانش،
تاجیکستان میشود آباد. مقصد ما همین است. بعد آباد کردی، بنیاد کردی، شرایط درجه بلند زندگی را برای خودت، برای فرزندان مهیا کردی، مرحمت، سفرهای سیاحی میروید، از دنیا یک چی بهره برید. مردم تاجیکستان من شما را صدقاً دوست می‌دارم، از جان خودم زیادتر دوست می‌دارم. من راه نشان داده ایستادم که آباد میشود. من میخواهم که ملت ما هم باز از سطح و صفت زندگی بلند داشته باشیم. اگر همین سپارش های ما، همین پیشنهادهای ما را شما دستگیری کنید، میبینید که بعد 4-5 سال عموما سیمای تاجیکستان کلاً تغییر می‌یابد و سطح صفت زندگی مردم ما خیلی بلند میشه. دولت، وطن این از ماست. با امید کسی نشوید که آمده خانه و در ما را میروند، بنیاد میکنند، میسازند. همین که سالها 100 سالها گذشت نکردند، نمیکند یگان کس. با امید یگان شخص بیگانه نشوید. وطن ما شما. ما خودمان زحمت کشیده همه مشکل های بودگی را پسی سر کرده مادرکار بنیاد کنیم، سازیم، آباد کنیم. با فرزندانمان، ابیرهامان یک ملک آباد مونه میراست. آنها باز ادامه دیان میشد دولت و قطار کشورهای متمدن بارید. هدف مقصد همین است. تاجیک کجای خانه سازد اول نهال میشاند به خانه میسازد. همه سرسبز است، همه در درون باغ است. من از شهر دوشنبه با شرمان تا ناحیه لخش پرواز کرده با برگشتم. احسن به مردم وادی، احسن. انا همینم فرهنگ است، انا همینم تاریخ باستانی ملت تاجیک است که مدنیت ایستاده بر این زمینه می‌دارد. همه دیوها سرسبز است، خانه ها در بین باغ‌ها، خانه را دیده نمی‌شود. چقدر زیبا است این، چقدر طبیعت را زیبا می‌کند، محیط را زیبا می‌کند، دولت را زیبا می‌کند. احسن و آفرین. همچنین بار دیگر خاطر رسان می سازم که با در نظر داشت وضع بسیار ناآرام جهان معاصر، خصوصا تغییریابی با صورت اقلیم و پیامدهای ناگوار آن، کمابی و خشکسالی پی در پی و آفتهای طبیعی، باید هر یک عائله در فکر استحصال محصولات و ذخیره 2 ساله مواد غذایی باشد. باز تکرار میکنم که ناحیه رشت برای استحصال محصولات از لحاظ اکولوژی تازه از جمله کارتوشکا، میوه، عسل، اینچنین کارکرد و صادرات محصولات، رشد هنرهای مردمی، کاسبی، رشد سیاحی و با همین راه باز هم برابر داشتن سطح و صفت زندگی هر یک عائله امکانات‌های فراوان دارد. فراموش نکنید که شما در سرگه آب قرار دارید. در بسیار منطقه‌های دنیا دریاها خشک شدند. صدها هزار گکتار زمین‌ها حاصلات خشک شدند. در بعضی کشورها قیمت آب از سوزشواره 10 برابر بالاتر رفته است. ما شکرانه کنیم که در چنین وطن بی‌شناس زندگی میکنیم. ما باید از این آب و زمین ثمرناک استفاده بریم و شکرانه آن را کنیم که چنین وطن بی‌شناسا داریم. ما و شما باید حس بلندی ملی داشته باشیم، وطن دوست و وطن پرست باشیم. همیشه برای آبادی وطنمان و پیشرفت دولتمان تلاش و کوشش کنیم و به تربیت فرزندانمان یعنی نسل‌های آینده ساز اعتبار اولین درجه ظاهر نماییم. باور دارم که مردم وطن دوست نایه برای باز هم آباد و زیبا گردانیدن
دیار خود و تحکیم پایه های دولت صاحب استقلالمان منبع نیز سعی و تلاش وطن دوستانه را ادامه می‌دهند. جشن مقدس و مبارک استقلال و آزادی وطن را به تمام ساکنان مملکت، به تمام ساکنان شرفمند نایه و همه شما حاضرین گرامی بار دیگر تبریک میگویم و به خاندان هر یک شما صلح و آرامی، سلامتی، اقبال نیک و فیض و برکت آرزو می نمایم. همیشه تن صحت و سربلند باشید همدیاران عزیز. Istiklal
زلال آبهای تو زلال جان ما بود زیریش دینه کنامینه زیرفتگان ما بود بخوای جاویدانی ما شکوری بکرانی ما وطن وطن امیدی ما همه طرف همه شرف همه بلد ترانه‌ای و عدل و عشق و دوستی و در جهان یگانه‌ای بخوای جاویدانی ما شکوهی بکرانی ما وطن وطن امیدی ما وطن شکر گویم شکری استقلال تو زنده ماند بختی من در پرتو اقبال تو دیدم ای تاجیکستان صبحی ده معجزه دیدم ای تاجیکستان صبحی ده معجزه از درختی بخت میوه در کف اطفال تو از درختی بخت میوه در کف اطفال تو تاجیکستان میهن من خانه ای آباد من بخت من دنیای من ای دولت آزاد من تاجیکستان میهن من خانه ای آباد من بخت من دنیای من ای دولت آزاد من دنیا گریفت شکر گویم شکری کوهی سر بلندت ای وطن شکر گویم شکری کوهی سر بلندت ای وطن ای زهی آن ملتی که در بلندی جا گریفت ای زهی آن ملتی که در بلندی جا گریفت تاجیکستان میهن من خانه ای آباد من بخت من دنیای من ای دولت آزاد من تاجیکستان میهن من خانه ای آباد من بخت من دنیای من ای دولت آزاد من
باش گفتم امری وجدانی من است امری وجدانی من است زنده باش ای تاجیکستان ای دیاری تاجیکان زنده باش ای تاجیکستان ای دیاری تاجیکان بوستانی با صفای نوبهاری تاجیکان بوستانی با صفای نوبهاری تاجیکان کشوری خوش منظری آوازت داری تاجیکان کشوری خوش منظری آوازت داری تاجیکان هر دم افزای شکوهی روزگاری تاجیکان هر دم افزای شکوهی روزگاری تاجیکان میرود من بعد از این هم پیشکاری تاجیکان میرود من بعد از این هم پیشکاری تاجیکان پیشرو نشو نما کن ای دیاری تاجیکان پیشرو نشو نما کن ای دیاری تاجیکان زنده باش ای تاجیکستان ای دیاری تاجیکان زنده باش ای تاجیکستان ای دیاری تاجیکان جشن استقلال آمد باز برشتان زمین مژده اقبال آمد باز برشتان زمین از نگاهش چهره رشتان زمین گل گل شکوف از نگاهش چهره رشتان زمین گل گل شکوف غنچه دلها شکفت و نغمه بلبل شکوف غنچه دلها شکفت و نغمه بلبل شکوفت این شکوفتن را ببین روشن به آبی کمرا در خودش این دم نگنجد آبی نابی کمرا میرسد آبی روان بخش از کمر بر سوی ما میشود از جهد ما این آب آب روی ما آب آب روی ما حسن شادابی بهاری کمرا چهره گرمی نگاری کمرا مه و خورشید سمایی دررا مه و خورشید سمایی دررا روز و شب آینه داری کمرا روز و شب آینه داری کمرا هر کی از چشمه تو نوش کند سازی دریای روان گوش کند یاد شیرینی تو ماند و دلش نتواند که فراموش کند یاد شیرینی تو ماند و دلش نتواند که فراموش کند حسن شادابی بهاری کمرا چهره گرمی نگاری کمرا حسن شادابی بهاری کمرا چهره گرمی نگاری کمرا سرسری یا لسبا گردان است پشته ها تازه رو خز
چهره گرمی نگاری کمرا چهره گرمی نگاری کمرا فرخنده ترین تنتنه استقلال است این ملت احیا شده صاحب فال است در دست لوای صلح و وحدت امروز بنشسته برای مسند اقبال است فرخنده ترین تنتنه استقلال است جشن استقلال تو فرخنده باد شهرت تا جاویدان پاینده باد جشن استقلال تو فرخنده باد شهرت تا جاویدان پاینده باد ای وطن هر فردی صاحب فاری تو شکر میگوید استقلال تو شکر میگوید استقلال تو باقی بختی ما به پرواز آمدن در فضاها از فریق باری تو
پری روی شما